الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمد عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين هزار بار بشویم دهن بمشک و گلاب هنوز نام تو گفتن کمال بے ادبیست اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا گلے میں ڈال لو تو کہ محمد کی غلامی کا کی محمد سے وفا تو نے
तो हम तेरे हैं। ये जहां चीज है क्या, लौहो कलम तेरे हैं। बलगल उला बिकमालिही कशफुद्दुजा बिजमालिही हसुनत जमीउ खिसालिही सल्लू अलैहि व आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन नबील उम्मी साहिबल जूद वल करम मअदनिल इल्मी वल हिकम व अला आलिहि व अस्हाबिहि व बारिक व सल्लिम।